موت دے موضوع تے کلام دے ݙو ݙو شعر پیش کر کے آخر اچ ہک شعر مولا حسین دی شان دا پیش کر کے حاضری تمام، کیونکہ جی چاہندے کہ آپاں تاں پڑھدے کھڑے تاں مہمان کوں آپاں سݨنے، ذرا چھک کے آکھو سبحان اللہ۔ کہ کیہاں ماݨ بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا سڄݨاں، متاں ݙوجھا ساہ تیݙا نہ آوے، نہ رب دی یاد بھلا سڄݨاں۔ اوئے اے دنیا مسافر، او خانہ ہے او کوئی ویندا پئے، کوئی آندا پئے۔ کہیں رات گزاری شیش محل، کوئی موت دے پٹڑے ڈھاندا پئے۔ او کہیں گھر پئے وڄدے، او باجے ہن، کوئی دھاڑی مار کرلاندا پئے۔ کئی لݙ مہروی سلطان ڳئے، ایویں وارا ہر دا آندا پئے۔ قبلہ قریشی صاحب دا حکم ہے، دوبارہ پڑھدا رہاں، چھک کے آکھو سبحان اللہ۔ اوئے اے دنیا مسافر، خانہ ہے، کوئی ویندا پئے، کوئی آندا پئے۔ کہیں گھر پئے وڄدے باجے ہن، کوئی دھاڑی مار کرلاندا پئے۔ او کہیں رات گزاری او شیش محل، کوئی موت دے پٹڑے ڈھاندا پئے۔ اتھوں لݙ مہروی سلطان ڳئے، ایویں وارا ہر دا آندا پئے۔ او جیڑھے جڳ تے خان سݙا ڳئے نی، اوندے نال وی کجھ نہ چا ڳئے نی، ہݨ سمدے سیجھ پھلاں تے او ݙتے خاک تے دیرے لا سڄݨاں۔ اوئے ہک مردے ہر کوئی، او خوش تھیندا اے، ہک کیتے راتے ککھ روندن، ہک ظالم دی ہنج ڈھاندی نئیں، ہک کیتے اݙدے پکھ روندن، ہک موڑے دا او منہ پھر ویندن، ہک منہ ݙیہدے منہ لکھ روندن، ہک قبر ہے یارو اڄڑ ویندی، ٻئی تے ہار پھلاں دے رکھ روندن۔ تھی کے غافل موت بھلا ٻیٹھوں۔ واہ واہ، سبحان اللہ۔ دل دنیا نال تلا ٻیٹھوں، ذرا ݙیکھ تاں سہی۔ دنیا تے، کیتی کیندے نال وفا سڄݨاں۔ کرݨ آیا ہے کم جیڑھا، مکا گھن شام توں پہلے۔ اے ساریاں واسطے میرا میسج ہے۔ اللہ واسطے میں سمیت اپݨے گریبان جھاتی پا تے میسج تے سارے آپ عمل کروں۔ توجہ ہے؟ بڑی چھک کے آکھو سبحان اللہ۔ یار ہݨ تاں ٻولو سبحان اللہ۔ کرݨ آیا ہے کم جیڑھا، مکا گھن شام توں پہلے، کمائی جیڑھی جو کم آوی، کما گھن شام توں پہلے۔ ابھردے سجھ حیاتی دا جو ہک واری ابھردا اے۔ ابھردے سجھ حیاتی دا جو ہک واری ابھردا اے، ایں سجھ توں چاوݨے فائدہ تاں چا گھن شام توں پہلے۔ او کلام دا آخری شعر سماعت فرماؤ۔ ہاں، سفارش ہک نہ کرݨی ہے، سفارش ہک نہ منݨی ہے۔ سفارش ہک نہ کرݨی ہے، سفارش ہک نہ منݨی ہے، متاں کوئی ناراض ہووی، منا گھن شام توں پہلے، متاں کوئی ناراض ہووی، منا گھن شام توں پہلے۔ کمائی جیڑھی جو کم آوی، کما گھن شام توں پہلے۔ آئے سوہݨا لڳدے علی والا۔ تہاݙی ڈھلی سبحان اللہ تاں میں گھنٹہ ٻیا پڑھساں، نہ تاں شعر میں ہک پڑھݨے، جیڑھا نوکر علی ہے چھک کے آکھے سبحان اللہ۔ محمد منافق دی پہچان، نعرۂ حیدری، من کلت مولا فہذا علی مولا۔ نبی فرمایا، جیندا میں مولا، اوندا علی مولا۔ حتیٰ کہ کبھی کہ نعرۂ حیدری، اچا ٻولو، اچا ٻولو، نعرۂ حیدری۔ سوہݨا لڳدے علی والا، سوہݨا لڳدے علی والا، سوہݨا لڳدے علی والا، سوہݨا لڳدے علی والا۔ او کسے میدان وچ سݨ لے، سݨ لے، سݨ لے، نہیں بھڄدا علی والا، نہیں بھڄدا علی والا، میں ہاں لال۔ شعر آخری، اللہ کرے اخیر چنڳی ہووے۔ شعر آخری، جملہ قاری منیر سعیدی صاحب، میں ہاں لال علی دا پیارا، میرا ناں کملی والا۔ میں ہاں، توجہ، میں ہاں لال، میں ہاں لال علی دا پیارا، میرا ناں کملی والا۔ حسن عباس نے او ویر نے میرے، میں ہاں کرماں والا۔ چڑھ کے مونڈھے تے ٻولے حسین اعلان، تیکوں سجدے علی والا، سوہݨا لڳدے علی، علی والا۔ نعرۂ حیدری۔ بغیر کہیں انتظار دے ہک میرا پیغام سݨ گھنو۔ مخلوق خدا دی، مخلوق خدا دی مذہب دے احساس بھلا کے خوش کھڑی ہے۔ اللہ واسطے جگر تے ہتھ رکھ کے میرا آخری شعر سݨو۔ مخلوق خدا دی مذہب دے احساس بھلا کے خوش کھڑی ہے۔ تساں نہیں سݨیا؟ میں کیا آکھے، مخلوق خدا دی مذہب دے احساس بھلا کے خوش کھڑی اے۔ اے نویں نسل انگریزاں دے فیشن اپنا کے خوش کھڑی اے۔ ماء سرخی لا کے ویگن تے بازار اچ آ کے خوش کھڑی اے۔ پیو ݙاڑھی من کے ٻیٹھا ہے، دھی وال کٹا تے خوش کھڑی اے۔ پیو ݙاڑھی من کے ٻیٹھا ہے، دھی وال کٹا تے خوش کھڑی اے۔ اللہ سیدہ دی چادر دا صدقہ سب دے چادراں سلامت رکھے۔ میرے علامہ برادر اصغر زینت القراء شمس القراء عالم نبی فاضل جلیل علامہ مفتی قاری منیر سعیدی صاحب نے جو انتظام سراہم کیتے، اللہ حسنین کریمین دے ناں صدقہ انہاں دی مہربانی قبول فرماوے۔ زندگی باقی، ملاقات باقی۔ وما علی الا۔